ہوٹل نا کچھ اے دا جناب، اس روڈے پر ہوئی تے اچھنا پیا۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ اور جناب تساں کی جمعہ مبارک۔ اور اج نے دن نے حوالے نال تساں کی روٹین دساں۔ سب توں پہلے جناب بارش کافی زیادہ ہونی ہے پئی۔ اج نا ولاگ وی تساں اگے موسمی صورت حال نے حوالے نال ہی ہوسی تقریباً، کیونکہ بارش کافی زیادہ ہے۔ دو تین دن ہوئی گئے بارش بہت تیزی نال ہونی ہے پئی۔ تے اج جناب بارش نی تیزی نے حوالے نال اور موسم نی خرابی نی وجہ تو جناب آزاد کشمیر اچ سکول وی بند ہن۔ نوٹیفکیشن ہویا سی کہ اج سکول جناب، 30 اگست کی اج سکول بند ہے۔ اور باقی جناب تساں کی دساں کہ موسم کافی زیادہ خراب ہے، بارش کافی تیز ہونی ہے پئی اور کافی زیادہ جڑے لوگ ہیں انہاں کی مشکلات نا وی سامنا آیا۔ تساں کی پتہ ہے کہ جڑے پرانے مکان ہونے او، انہاں وچ پانی اچھنا شروع ہوئی پینا، او چونے شروع ہوئی پینے جناب۔ تے باقی جناب تساں کی موسمی صورت حال دسنے آں اور اج نا ولاگ وی اس حوالے نال ہی انشاءاللہ پورے دن نا ہوسی تساں نال۔ جناب تساں دسنے آں کہ بارش کافی زیادہ ہونی پئی، دو توں ترے دن ہوئی گئے۔ تے اے باڑیاں تساں پانی پانی نظر اچھنا ہوسی، کیونکہ بارش تقریباً رات نی کافی زیادہ تیز لگی وی۔ ہن تھوڑی جی بارش گھٹ ہوئی ہے، لیکن حالے وی بارش لگی وی۔ تے کافی تیز بارش ہونی ہے پئی، جس نی وجہ تو جناب موسمی صورت حال نے نظر جناب اج آزاد کشمیر اچ سکول وی بند ہے۔ اج نے دن جناب چھٹی ہے سکولاں چوں وی۔ او اصل وجہ ایہی سی، نوٹیفکیشن جڑا ہویا سی کہ ندی نالے طغیانی اور باقی جناب کسے خطرے نی بنا پر کہ کوئی جانی نقصان نہ ہووے، اس وجہ تو اج سکول وی بند ہے۔ تو موسم کافی زیادہ خراب ہے، موسم ٹھنڈا ہوئی گیا، کیونکہ ترے چار دن ہوئی گئے بارش لگاتار ہونی ہے پئی، اور زیادہ بارش نی وجہ تو تساں کی نظر اچھنا ہوسی کہ باڑیاں چ پانی کھلتا وا۔ تے بارش حالے سٹل جاری ہے جی۔ رات نی کافی زیادہ بارش، تیز بارش ہونی ہے پئی۔ جناب اپنے گھر نی چھت پر موجود ہاں، تے تساں کی صورت حال تو آگاہ کرنے پئے، کافی زیادہ ہوا آ، تے بارش کافی زیادہ تیز ہونی ہے پئی، اور جناب تساں کی ہر طرف پانی نظر اچھنا ہوسی۔ تے باقی کافی زیادہ موسم خراب ہے، اللہ پاک نی ذات خیر کرے، اور اساں ساریاں پر اللہ پاک نی ذات رحم کرے۔ تے باقی موسم کافی زیادہ خراب ہے، کافی زیادہ تیز بارش ہونی ہے پئی جناب۔ باقی تساں جناب ہر پاسے باڑیاں چ پانی نظر اچھنا ہوسی۔ تے انشاءاللہ بارش کم ہوسی ہے تے فیر انشاءاللہ مزید باہر جلساں اور ساری تساں کی صورت حال دساں۔ حالے بارش کافی زیادہ تیز ہے اور بارش انشاءاللہ کم ہوسی ہے تے فیر جلساں باہر اور تساں کی باڑیاں نی صورت حال دساں اور باقی جڑے مناظر ہوئے او وی تساں کی دساں۔ جناب، ہن تھوڑی جی بارش کھلتی، بارش کھلنے تو بعد میں ذرا ڈیم نا ویو وی کراں تو پانی کافی زیادہ جناب اوپر آئی گیا۔ جس جگہ اتھا کھوہ ہونا سی، تقریباً پانی اس جگہ پر پہنچی گیا، کیونکہ بارش کافی زیادہ ہونی، جس نی وجہ تو پانیاں نی آمدن وی کافی زیادہ آ۔ اے اگر چیک کرو تے اس نالے کافی زیادہ اوپر بازار نا پانی اچھنا پیا۔ کچھ میں انشاءاللہ تساں کی اوپر تو وی دساں جتھوں پانی اچھنا۔ باقی اے جناب، اے سارا پانی اکٹھا ہوئی نا تے اے منگلا ڈیم وچ جانا۔ اے تھوڑا جیا جناب موقع ملیا تے اساں آئے آں باہر تساں کی ویو کرانے واسطے۔ باقی ڈیم نا اور اس تو علاوہ جڑا کوئی ہوئی سکیا او وی تساں دساں۔ اے دا جناب اس جگہ پر بازار نا سارا پانی اچھی اکٹھا ہونا اور اے نیچے جناب اتھوں ہی اگر تساں دساں تے جانا پیا جی ڈیم آلے ایریے چ۔ اے روڈ آ ڈیم نی، اے سارا اکٹھا ہوئی تے نیچے جانا پیا۔ کافی زیادہ تیزی چ، رفتار تیز ہے پانی اچھنے نی۔ میں پانی چ موجود ہاں۔ کچھ اس طرف ٹلنا، کچھ اے دا جناب اس روڈے پر ہوئی تے اچھنا پیا۔ تے اوپر تک جناب اس روڈ پر پانی۔ ہن بارش تھوڑا موقع دتا، لگاتار بارش ہونی تھی کل نی۔ جناب ہن دھپ چڑھی آئی، باقی ایہہ سارا جناب کچن گارڈن تے موسم صاف ہونا شروع ہوئی پیا۔ بارش دو تین دن کافی زیادہ ہوئی، ہن تھوڑا جہا موسم صاف ہویا اور سورج نکتا باہر۔ تو جناب، ہن جلساں مچھلی نا شکار کرنے واسطے، تے باقی جناب اتھے نے جیہڑے مناظر ہوئے، او سارے تساں دساں۔ اج جلساں جناب اپنے بڑے کسے وچ چھترو، اتھے مچھلی نا شکار کرساں، اور جناب تساں کی بڑے کسے نی صورتحال وی دساں، اگر شکار ہویا اس نے حوالے نال تساں کی اپڈیٹ دیساں۔ فائنلی جناب اساں پہنچی آئے آں بڑے کسے اچ چھترو منگلا ڈیم نے کنارے اپر شکار کرنے واسطے۔ تقریباً 2:30 بجے نا ٹائم ہوئی گیا، جمعے تو بعد اساں موجود ہاں بڑے کسے اچ منگلا ڈیم نے کنارے پر چھترو۔ اساں جالاں لائیاں، ڈوراں بائی اوڑیاں، ہن باقی تکنے آں مزید اگے کیا صورت حال ہونی۔ اے دا کنارے پر بیٹھے ہاں شکار واسطے، اگر کوئی چال ہونی ہے تو انشاءاللہ تساں کی مناظر دساں۔ باقی پانی کافی زیادہ اوپر اچھنا پیا، بارش کافی زیادہ ہوئی ہے، جس نی وجہ تو پانی نی جیہڑی آمدن ہے، او زیادہ ہے اور چڑھاوے نی رفتار وی کافی زیادہ ہے۔ بالکل جناب، شکار واسطے ڈوراں لائیاں سے، لیکن شکار نہیں ہویا، تے جس نی وجہ تساں کوئی چال نے حوالے نال ویڈیو نہ دسی سکے۔ ہن فائنلی جناب ساڑی واپسی ہے اپنے گھر۔ تے تساں کولوں اتھے جناب اجازت گھنساں۔ اج چھوٹا جہا ولاگ تساں نال شیئر کرنے آں پے۔ امید کرساں پسند آیا ہوسی۔ انشاءاللہ ملساں ایک نئے ولاگ نال۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔